تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 419. در این برنامه همایون خرم، فرهنگ شریف و مجید نجاحی قسمت‌هایی را در مایهٔ مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 400.